کی تمنا بس ایک ہے خواہش زہرا حسنین کا دل ہے کہتا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا پوشی جو نہ کرتا تو ہوتی میری رسوائی مت موت غضب کی دینا مت نازل کرنا سختی مل جائے سکون اس دل کو ہو جائے اگر تو راضی آنکھوں سے لہو ہے بہتا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا سے میرے تن کی اریانی تھا بھوک سے مرنے والا تو دے دی تو نے روٹی ہر عیب پردہ رکھ کر دنیا میں عزت دے دی اب مجھ کو بنا لے اپنا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا کتنے اسیاں کے بچھو دامن میں پال لیے ہیں ماری ہے علم کو ٹھوکر غفلت کے جام پیے ہیں باتوں کا بھرم نہیں رکھا اور عہد بھی توڑ دیے ہیں مولا ہوں بہت شرمندہ میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا بشر کا مطلب خالق کی عبادت دن میں خالق کی عبادت ہر شب کہتا ہے پسر زہرا کا رحمان ہے تیرا منصب آنکھوں سے رواں ہے آنسو اور لب پہ یا رب کہتی ہے دعائے عرفا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا دولت کیا ہے نا اہل زمانہ جو دے آخر وہ عزت کیا ہے بکری کی چھینک سے کم تر دنیا کی حقیقت کیا ہے سمجھو کہ عبادت کیا ہے خالق کی اطاعت کیا ہے ناراض ہو ساری دنیا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا راضی ہو جا میرے مولا Yeah.
لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن ولم يكن له كفوا احد اللهم صل على محمد وعلى ال محمد بسم الله الرحمن الرحيم اللهم نساء وحشتي في قبري اللهم ارحمني بالقران العظيم واجعله لي اماما ونورا وهدى ورحمه اللهم ذكرني منه ما نسيت وعلمي وعلمني منه ما جهلت وارزقني تلاوته انا الليل والنهار واجعله لي حجة يا رب العالمين صلوات اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم صدق الله العلي العظيم وصدق رسوله نبي الكريم ونحن على ذلك من الشاهدين ربنا تقبل منا انك انت السميع العليم اللهم ارزقنا بكل حرف من القران حلاوه وبكل جزء من القران جزاء اللهم ارزقنا بالالف والفتاء وبالباء بركة وبالتاء توبة وبالثاء ثوابا وبالجيم جمالا وبالحاء حكمة وبالخاء خيرا وبالدال دليلا وبالذال ذكاء وبالراء رحمة وبالزاي زكاة وبالسين سعادة اللهم صل على محمد وآل محمد اللهم رب شهر رمضان الذي أنزلت فيه القرآن وافترضت على عبادك فيه الصيام صل على محمد وآل محمد وارزقني حج بيتك الحرام في عامي هذا وفي كل عام واغفر لي تلك الذنوب العظام فإنه لا يغفرها غيرك يا رحمن يا علام